ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە پەۋقۇلئاددە لېكسىيە، ئالاھىدە لېكسىيە سۆزلەيمىز دەپ مەيدانغا چىقتۇق. بۇ لېكسىيەنىڭ مەزمۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى، يەنى سېناتورلاردىن ئىككى نەپەر كىشى، سېناتور ماركو روبىيو ۋە ئاۋام پالاتاسى، كەچۈرۈڭلار، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، ئورتاق رەئىس كىرىستوفېر سمىت، ئىككى نەپەر دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللاپ، ھازىر بۈگۈن چارشەنبە كۈنىدە كېڭەش پالاتاسىنىڭ يىغىنىدا ئاۋازغا قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋام پالاتاسىدا كىرىستوفېر سمىت، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى كىرىستوفېر سمىت ئاۋام پالاتاسىدا ئاۋازغا قويىدۇ. بۇ غەلىبە كۈنلەر، غەلىبىلەر يېتىپ كەلگەن بۇ كۈنلەر بىلەن سىلەرنى تەبرىكلەيمەن، ئۇيغۇر خەلقى. ھازىر جازا لاگېرىدا قىينىلىۋاتقان، ئازاب چېكىۋاتقان، بىر كۆزى ياش، بىر كۆزى قان، بالا-چاقىسىنى يوقىتىپ، بالا-چاقىسىنىڭ غېمىدە يىغلاۋاتقان ئانىلار، دادىلارغا تەبرىكلەيمەن، سىلەرنى تەبرىكلەيمەن، ئۇيغۇر خەلقى. 21 مىليون ئۇيغۇر خەلقى، سىلەرنى تەبرىكلەيمەن. بۇ قانۇن لايىھەنىڭ ماۋزۇسى نېمە؟ دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ قانۇن لايىھەنىڭ ماۋزۇسى نېمە؟ دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2018-يىللىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى. يەنە بىر قېتىم ئوقۇپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2018-يىللىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى. ئەمدى مۇشۇ ماۋزۇ بويىچە بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق، بىرىنچى ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى، يەنى دېموكراتلار پارتىيىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزالىرى بىرلىكتە شىنجاڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە ئالاقىدار قانۇن لايىھە ماقۇللايدۇ. بۈگۈن چارشەنبە كۈن. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە دېموكراتلار پارتىيىسىنىڭ دۆلەت مەجلىسىدىكى بىر قىسىم ئەزالىرى ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى، يەنى چارشەنبە كۈنىدە بىر پارچە قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارغا ۋە باشقا مۇسۇلمانلارغا خورلاش بىلەن مۇئامىلە قىلىۋاتقانلىقىنى پاش قىلىش ھەمدە ئاخىرىدا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشقا مەسئۇل بولغان كىشىلەرنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىدىغان بىر پارچە قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇشنى پىلانغا ئالدى. سىياسەت يېڭى خەۋەرلىرى تور بېتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسى، ئىككى پالاتا ئەزالىرى ئىمزا قويۇپ، بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويىدۇ. قانۇن لايىھەسى جۇڭگودا دائىرىلەرنىڭ مۇسۇلمانلارنى خورلىغانلىقىنى ئەيىبلەپ، زورلۇق بىلەن نازارەت قىلىشنى توختىتىشقا، تەن جازاسى بېرىپ ئازابلاشنى ۋە بۇ رايوننى پاراكەندە قىلىشنى توختىتىشقا چاقىرىق قىلىدۇ، مۇراجىئەت قىلىدۇ. ھەمدە جۇڭگو دائىرىلىرىنىڭ بېيجىڭ تەھدىت دەپ ھېسابلىغان جۇڭگولۇق مۇسۇلمانلار تەگلىك ئامېرىكا گىراژدانلىقىغا ئۆتكەن ئاھالىلارنى ۋە باشقا ئاھالىلارنى پاراكەندە قىلىشىنى ئەيىبلەيدۇ. قانۇن لايىھە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىدىن، ئامېرىكا قوشما شتاتلىرى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىدىن ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەتلىك ئاخبارات باش نازارەت ئورگىنى قاتارلىق ئىدارە ۋە ئورگانلارنىڭ بىر قاتار دوكلاتلار تەييارلاپ، جۈملىدىن جۇڭگونىڭ مۇسۇلمانلارنى كەڭ كۆلەملىك باستۇرۇشىغا، ھەمدە مۇناسىۋەتلىك دائىرىلەر بويىچە تەپسىلىي دوكلات ھەمدە يەنە بىر پارچە تەربىيەلەش لاگېرى ياساشقا ۋە باشقۇرۇشقا قاتناشقان شىركەتلەرنىڭ تىزىملىك جەدۋىلى تەييارلاشنى تەلەپ قىلدى. قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇشنى قوزغىغان كىشى فلورىدا شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى، سېناتور ماركو روبىيو ۋە دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتاسى سېناتورى مېنېندېز قاتارلىق سېناتورلار ئىدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ۋە ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى كىرىستوفېر سمىت قاتارلىقلار بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويۇشنى، ئاۋام پالاتاسىدا ئوتتۇرىغا قويۇشنى، يەنى بۇ قانۇن لايىھەنى ئاۋام پالاتاسىدا ئوتتۇرىغا قويۇشنى ئىلگىرى سۈرىدۇ. بۇ قانۇن لايىھەنىڭ ئىككى پالاتادا تەييارلانغان نۇسخىلىرىغا ئىككى پارتىيە، دېموكراتلار پارتىيىسى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزالىرى ئىمزا قويىدۇ. سېناتور ماركو روبىيو ۋە ئاۋام پالاتاسى ئەزاسى كىرىستوفېر سمىت رەھبەرلىكىدىكى دۆلەت مەجلىسى ۋە مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا بۇ قانۇن لايىھەنىڭ ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا ئوتتۇرىغا قويۇلىدىغانلىقىنى، قانۇن لايىھەگە 2018-يىللىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى دەپ ئىسىم قويۇلغانلىقىنى دەلىللىدى. ئامېرىكا ئاۋازى مۇخبىرلىرى كۆرۈپ چىققان قانۇن لايىھە كېڭەش پالاتاسى نۇسخىسىغا 15 نەپەر سېناتور ئىمزا قويدى. ئىشەنچلىك مەلۇماتلارغا ئاساسلانغاندا، شىنجاڭدا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا مىللەت مۇسۇلمانلىرى دائىرىلەر سېلىپ پۈتتۈرگەن قايتا تەربىيەلەش لاگېرىدا ئالاقىدار تەرەپلەر ئېيتقاندەك كەسپىي تەربىيە قوبۇل قىلىۋاتىدۇ. بۇ يەردە كەسپىي تەربىيە قوش تىرناق ئىچىگە كىرىدۇ. قايتا تەربىيەلەش لاگېرىدا ئالاقىدار تەرەپلەر ئېيتقاندەك كەسپىي تەربىيە قوبۇل قىلىۋاتىدۇ. جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، قوشۇمچە جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى تۈنۈگۈن شىنجاڭدا قۇرۇلغان يىغىۋېلىش لاگېرى توغرىسىدىكى خەۋەرلەرگە خەلقئارا جەمئىيەتنىڭ پىسەنت قىلماسلىقىنى تەلەپ قىلدى.